سٹارٹ چا کیتی ولاگ؟ ہیں؟ ہاں۔ بھئی یار، نہ کریں ہا ولاگ سٹارٹ، تیکوں پتہ ہے سارا کجھ ہوندے، وانڈھا ترانڈھا گزران ہوندے، ٹھیک ہے نا؟ توں جو ویڈیو سٹارٹ کیتی پئی نا، فائدہ کائنی وے۔ ہݨ تیݙے سامݨے میں زرباں جیڑھے نا، زرباں سݙیندے نا ایکوں۔ ہاں۔ سرائیکی زبان ناڑا آہدن۔ میں ناڑا شاور وچ بݨا کے نا تے ولا ولاگ سٹارٹ کریاں، تے ہݨ نہ ولاگ سٹارٹ نہ کریاں نا۔ ہݨ سٹارٹ ہی کیتی تے چلو میں انٹرو کر گھناں۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں ترمند کاشف، تساں میرے یوٹیوب چینل دے پر جناب دیہاتی غریب۔ جنہاں اڄ تک میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا نا، اللہ دی قسم ہے، ویٹ نہ کرو نا، جلدی جلدی چینل کوں مار کے سبسکرائب، ہوندے بعد مزیدار ویڈیو ہے۔ آ، ایݙے ذرا کیمرے کوں نال کر، نال کر، نال کر۔ ٹھیک ہے نا؟ کیونکہ ساݙا ہوندے ذرا کجھ انج پنج لا حساب کتاب ہوندے۔ میݙا پتر، توں جو ولاگ سٹارٹ چا کیتی نا، ایویں نہ کریں ہا ولاگ سٹارٹ، کیونکہ میرا نواں جوڑا ایہو ہے پیا۔ اڄ اساں ویندے پئے ہیں کیڑے ثاقب؟ کیڑے ویندے پئے اڄ؟ داجل۔ داجل۔ کیڑے، کیڑے؟ داجل۔ داجل۔ تے مرشد، اڄ اساں ویندے پئے ہیں داجل، شہر داجل، کیونکہ اڳے اساں ودے ہیں کوہ سلیمان دے نزدیک۔ کوہ سلیمان نہیں، اوندے نزدیک مقصد ساݙا ہک بور ہے، بور ݙکھا اوݙے۔ ہاں، میں تو پھر، میں تو پھر۔ بور ݙکھا کے دی، ہݨ سولر پینل ݙکھا۔ اے سولر ہن۔ ہݨ میں تو پھر، میں تو پھر، میں تو پھر۔ کیمرہ گیری کرݨ دی نا، چنڳے طریقے نال کیمرہ گیری کیتے کر، ہلکے طریقے نال کݙاہیں نہ کیتا کر، نہ کہیں بندے کول ݙریا کر، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہاں، عرض ہے ہݨ میں تیاری کر تے ہوندے بعد ول تہاݙے سامݨے آساں وی، تھوڑی جی ویٹ کرو، ٹھیک ہے نا؟ میں ذرا کیمرہ مین کوں سکھیندا پیاں۔ ثاقب، اوئے ثاقب، ڳالھ سݨا، ڳالھ سݨ۔ ہاں، سݨدا پیاں۔ میں اپݨی تیاری بݨا گھدی، تیاری بݨا نہیں گھدی، مطلب میں اپݨے شلوار چولے جیڑھے ہن نا، میں اپݨا سدھا سوہݨا کر ڳیا بنین دے کٹھے۔ ہݨ توں جلدی جلدی دھاں۔ ہاں۔ تے توں نہیں آوݨا شہر داجل؟ وے، آندا پیاں۔ ہاں، آندا پیا تے توں تیار تھی۔ اے ݙیکھ، ہک روٹیاں کھاندا ݙیکھ وے۔ یار، میں روٹی ݙکھا نہیں سڳدا کیونکہ اے وی غیر پولیسی ہے پیا۔ تے باقی جیڑھا مین ڳالھ ہے، کیا وی ہݨ، کیا وی مرد کوں؟ جو مرد ہوتا ہے، اسے درد نہیں ہوتا۔ درد ہوتا ہے۔ تم کو ہوتا ہے، تم مرد تو نہیں ہو۔ اچھا، میں خسرا؟ نہیں۔ نہیں، میں سمجھ۔ اوئے، میرے کنے ہر چیز ہے پیا، چولا ہے پیا، قمیض ہے پیا میرے کنے، سمجھ آلا سمجھسن ڳالھ کوں۔ اچھا، ہݨ ڳالھ سݨ، توں ذرا کیمرہ ݙاکو ݙیں، میں انہاں کوں ݙکھا گھناں، میں پاݨی ڈھا گھناں، ہوندے بعد ول تیݙے سامݨے آندے پیا۔ چلو بھائی۔ صرف میں کوئی چا، سر، اچھا، اچھا، کھڑ، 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 ہک ڳالھ سݨا۔ ہاں۔ ہک سر، کوئی ݙوہڑا تاں، کوئی قطعہ، کوئی ݙوہڑا۔ کٹا کائنی سر۔ کٹا نہ، میں بولوں ہا، کٹا دا کے میں کیا کوئی ݙوہڑا سݨا۔ کشے کائنی۔ میں کیا کوئی ݙوہڑا سݨا، ݙوہڑا۔ کائنی۔ آکھ، ساوݨ ماہ کوں، ساوݨ ماہ کوں لڑھدا آیا لوٹا۔ وے لڑھدا آیا لوٹا، وے لڑھدا آیا لوٹا، ٻاہروں سدھی سوہݨی لڳدی، اندر دا ہی کھوٹا۔ بس ایہو مار گھدی۔ میں ویندا پیو۔ تیری آکھی کوں، میں آکھر جے میں دیہاتی غریب ہاں، بھئی میرا چینل ایویں پیا، میں سارا توں عروج تے ہاں، میں توں اے چھوٹا، اے میرے کیمرہ مین ایویں ڈھیر ہے، اے برانڈ بندے، اساں او بھی بندے ایسے۔ آ ہݨ ڳالھ سݨ، ڳالھ سݨ، توں اے کیمرہ ݙک، ٹھیک ہے نا؟ کیمرہ ݙک تے میں پاݨی ڈھا گھناں۔ اے ذرا سورج ہے پیا، کجھ وی مطلب ولاگ میرا بݨ۔ تے ماشاءاللہ جناب، بھرا تیرے نے قمیض کڈھ گھدی، ہݨ قمیض دے بغیر میں کیویں لڳدا؟ نہیں بھائی جان، ایسی کوئی ڳالھ نہیں، ٹھیک ہے نا؟ لیکن میکوں ہک ݙسو، اگر میری ویڈیوز کوئی لیڈیز ݙیہدی پئی نا، سوہݨا لڳدا پیا نا؟ او میں تاں ہاں نوجوان، نوجوان ہاں۔ آہا۔ تیکوں پتہ میں، تیرے پتہ دنیا دے وچ ہٹر میں ہاں، دنیا دے وچ ہٹر، سپر ہٹ میں ہاں۔ لوگ کوئی گانے کوں آہدے سپر ہٹ، کوئی شعر و شاعری کوں آہدے سپر ہٹ۔ او بھائی، آ ڳالھ میری ہک سݨ گھنو، میں تیکوں پتہ سپر ہٹ ہاں پیا، سپر ہٹ۔ تے ماشاءاللہ جناب، تھوڑی دیر دے بعد میری تیاری تھی چکی ہے، ٹھیک ہے نا؟ تساں آکھسو، کاشف بھئی، توں ہݨ ویندے کیڑے ویندا پئی؟ مقصد ہے توں، تیݙے کٹھے ݙو ترے ٻال وی ہن، چھوہر وی ہن، تیݙا کیمرہ مین وی ہے، تیݙا بھرا وی ہے، مقصد تساں ہݨ کیڑے ویندے پئے؟ بھائی جان، ایسی کوئی ڳالھ نہیں۔ اڄ نا ساݙا ہوندے ہفتہ ہفتہ اتھی ڈپٹی ہوندی ہے۔ اساں ہفتہ ہفتہ مطلب اتھے ہی ہوندوں بور تے، جیڑھا اصل ساݙے گھر ہن نا، مطلب اوݙے شہر داجل اچ ہن پئے۔ لیکن اساں اتھی ہفتہ ہفتہ اتھے ہی ہوندوں۔ ہفتہ اتھی میں ہوندا، اے میرا کیمرہ مین ہوندا، کیونکہ میں ہݨ ویڈیو بݨاوݨا پوندا، یکا ویڈیو بݨاوندا۔ ٹک ٹاک دے وچ فنی ویڈیو پیندا رہ ویندا، یوٹیوب چینل دے وچ میں فنی ولاگ پیندا رہ ویندا، اور فیس بک پیج دے وچ مطلب جیڑھی چیز سٹ ݙیو، فنی ولاگ سݙو سݙ سڳدے وے، فنی ویڈیو سٹو سٹ سڳدے وے۔ تے جناب میں چاہندا کہ ہݨ میں مقصد ہے ہݨ میں ویندا پیا گھر نہیں شہر داجل، ٹھیک ہے نا؟ داجل آلے پاسے ویندا پیا، ہݨ میری اتھوں چھٹی ݙیندا پیا، جیڑھا اصل ساݙے میرے گھر ہے نا، میری ساری جیڑھی فیملی رہندی ہے، اُݙے رہندی ہے، ٹھیک ہے نا؟ ہݨ ساݙی جلد پلس ساݙی ہݨ اتھوں والا، او داجلوں والا روانہ تھیسوں، روانہ تھی تے اساں اے سرم شرم کٹݨا ہے، ٹھیک ہے نا؟ اے سرم دی کٹائی جناب کریسوں، اتھائیں ہݨ اساں اتھائیں آندے پئے ہیں، ٹھیک ہے نا؟ تاں عرض ہے جناب، میں سوچینداں کہ میں تہاکوں ہر ویلے ہک ہی جگہ تے ݙکھا ݙکھا تے نا، تسیں بور تھیندے پیو تے میں بور تھیندا پیاں۔ میں آہدا کہ یار تہاکوں میں اچھی اچھی چیز ݙکھاواں، تہاکوں اچھی اچھی چیزاں ݙکھاواں جو تہاݙے سمجھ اچ آوے اور تہاکوں پتہ ہی لڳے کہ واقعی چیز اے اصل ہے پیا، اوریجنل ہے پیا، ساکوں کشے کوں سکھݨ دا فائدہ ہی ملدا پیا۔ کاشف دے اساں ولاگ جو ݙیہدے پیوں۔ عرض ہے بھائی جان، میں ایڈوانس اچ تہاکوں آکھی بھائی جان، میݙے ولاگ دے اندر تہاکوں کشے کوں سکھݨ اچ فائدہ ملسی۔ میݙے ولاگ دے اندر تہاکوں بالکل ہی چند چیزاں ایسے ملسن جو تہاکوں نہیں پتہ۔ ٹھیک ہے نا؟ میݙے ذرا ڳالھ کجھ ہوندن، کھلے ٹلے ہوندن، میں ذرا ڳالھ تہاکوں کھل تے سمجھا ݙیندا کہ بھائی جان اساں ہݨ ویندے پیوں شہر داجل، ساݙا ہوندے ہفتہ ہفتہ اتھیں ڈپٹی، ٹھیک ہے نا؟ او تہاکوں میں ایڈوانس وچ ڳالھ ݙس ڳیا نا۔ اچھا، باقی ڳالھ بعد وچ کریسوں، تہاکوں ہک مین ڳالھ ٻیا پیا کریندا بھائی جان، عرض اے ہے تہاکوں میں آہدا پیاں کہ بھائی جان میݙا وی دل کریندا کہ میں ہک ٹک ٹاکر نال، کوئی سیلیبرٹی سٹار نال ملاقات کراں۔ تساں آکھسو کاشف بھئی تیݙے ہر ویڈیو دے وچ ایہو پوزا ہوندے جو میں وݙے وݙے سٹار نال ملاقات کراں۔ بھائی جان واللہ بقسم میݙے کول کوئی سرمایہ کائنی، اگر میݙے کول سرمایہ ہوندا نا تے میں ہݨ ہی لڳا ونڄاں ہا۔ میݙے پہاڑ اچ، ٹھیک ہے نا، پہاڑ توں تھوڑی سفر ہے پیا، ٹھیک ہے نا، بالکل ہی ادھ گھنٹے دا سفر ہے پیا۔ میں کوہ سلیمان دے نزدیک ہاں، تہاکوں ایڈوانس اچ آکھیم ولاگ دا، ٹھیک ہے نا۔ لیکن عرض ہے بھائی جان، میں سوچیندا کہ بھائی جان میں کوئی، سارے میݙے پہاڑ دے اندر کون ہے ٹک ٹاکر بھائی جان؟ ہیبت خان گرچانی، ٹھیک ہے نا۔ او میݙا بلوچ ہی ہے پیا، کجھ یعنی ٹچنگ مٹچنگ تھیندی، یعنی سمجھو بلوچ ہے نا، میں بلوچ ہاں۔ عرض ہے کہ بھائی جان، میں سوچیندا کہ بھائی جان، میں وی ہوندے نال ملاقات کراں، ہوندے نال ملاں، میں ونڄ تے اوکوں ݙیکھاں، ہوندے کٹھے ویڈیو بݨاواں جو میری I D کوں دھکا لڳ ونڄے، ٹھیک ہے نا؟ میں سوچی وداں، ٹھیک ہے نا؟ ہݨ میں جیڑھے میکوں ٹک ٹاکر ݙیہدے پئن، یوٹیوبر ݙیہدے پئن، سیلیبرٹی سٹار ݙیہدے پئن، انہاں کوں میں ایہو کجھ آکھاں، بھائی جان، میں اپݨے کجھ چنے رہندی پیاں، ٹھیک ہے نا؟ چنے تساں ݙیکھ گھنو۔ ٹھیک ہے نا، اے چنے ہن پئے، تھوڑی جی چھوٹے ہن پئے، جس ٹائم ہی انہاں کوں وݙے تھیوݨ کیتے مقصد بقایا 20 توں 25 ݙیہاڑاں تے رہ ڳئے۔ 20 توں 25 ݙیہاڑاں دے بعد جناب اے بڑے تھی ویسن، اے بالکل اپݨے چنے ڈڈے چیسن۔ تے میں سارے ٹک ٹاکریں کوں آہدا پیاں، یوٹیوبریں کوں آہدا پیاں، جیڑھے میکوں پسند فرمیندے، جیڑھے میݙے ویور ہن، ٹھیک ہے نا، جیڑھے میݙے ویور ہن، میݙے ویڈیوز ݙیہدن، میں انہاں کوں خاص طور تے آہدا کہ بھائی جان، اگر تہاکوں چنے کھاوݨے نا، میݙے نمبر تے رابطہ کریسو، میں جناب نمبر تہاکوں پہلے پہلے کمنٹ اچ لکھ ݙیساں، ٹھیک ہے نا؟ ٹک ٹاک دی ݙیہدے پیو، بھاویں یوٹیوب دی ݙیہدے پیو، بھاویں فیس بک دی ݙیہدے پیو، ٹھیک ہے نا؟ پہلے کمنٹ دے تہاکوں نمبر لکھ ݙیساں۔ جناب انشاءاللہ چنے جلد پرست اے بھرا تہاݙے آوݨ والا ہے، اوندے بعد جیڑھا کجھ مسئلہ مسائل ہوسی میں تہاݙے سامݨے ڈسکس کریساں۔ تھوڑی دیر دے بعد پہنچے ہیں اپݨے کݨک دے وچ، ٹھیک ہے نا؟ تساں کݨک ݙیہدے پیو، کݨک ماشاءاللہ میکوں چھوڑݨ کیتے دل نہیں کریندی۔ ٹھیک ہے نا، اللہ پاک دی قسم ہے، جتنی میری کݨک ہے نا، یقین کرو میرے اللہ پاک دی قسم ہے، روزی ہر کہیں کوں پیاری ہے پیا۔ ٹھیک ہے نا، میں کہ تہاکوں صرف میں اپݨی کݨک ہی ݙکھاواں تے جناب میرے کݨک کے تساں ݙیکھ گھنو۔ متاں آکھو کاشف بھیا سچی مچی روندا پیا، بھیا ایسی کوئی ڳالھ نہیں، سچی مچی میں روندا نہیں پیا۔ بس یار اوہ تاں تہاکوں پتہ ہے پیا نا، روزی ہر بندے کوں پیاری ہے، میکوں وی پیاری ہے۔ چھوڑݨ کیتے دل نہیں کردا، کیونکہ میں ایں کݨک کوں کریندا پیاں اللہ حافظ، ٹھیک ہے نا؟ ایں کݨک کوں کریندا پیاں اللہ حافظ، اے ساری کݨک کوں کریندا پیاں اللہ حافظ۔ تے جناب، اساں ویندے پئے ہیں اݙہیں شہر داجل دے وچ، ہیں، شہر داجل دے وچ۔ اڳے میرے کنے الفاظ کائنی۔ فی الحال کریندے پئے ہیں ویور اڄ دی ولاگ دا تھی اینڈ۔ ملسوں انشاءاللہ تعالیٰ نویں ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔ چینل کوں سبسکرائب لازمی کرسو، تو باقی thank you. اچھا، ٻئی ڳالھ تہاکوں ݙساں، میں وݙا ولاگ بݨیندا نہیں، ٹھیک ہے نا؟ تساں میرا ولاگ ݙیکھ ݙیکھ تساں بور تھیوسو، تو میں کہ چھوٹی جی ولاگ بݨاؤں تہاݙی محبت دی خاطر، تہاݙے پیار دی خاطر۔ تے باقی فی الحال کریندے پئے اڄ ولاگ دا تھی اینڈ۔ ملسوں انشاءاللہ نویں ویڈیو، تب تک چینل کوں سبسکرائب، thank you.